بسؤال أهل الذكر والإيمان يرقى لمرتبة اليقين جناني. علم وفقه منهج وعقيدة نسقى بها من منبع القرآن. السلام علیکم. بسیار من بو سیدای سبارت زکاته کد زکات بود کنی کد یا چا بود افصاله، یعنی مدوید رون کرنه که بتسر کد زکات یا چا بید و باشتر، یعنی دمر شارازا بتن. مثلا نوکی از خدان دکانم دکانم من اصلا چند کمیات شدی تیویه وجا ما بسیار سیدای کرد بید مورون کرده که دام بزانی کدی چا بیدن ام دید چندی و هر میلیونی که چند وید که بدن و اگر کسی که دیندار جی بیدن کدی زکاتا بی چا بیدن اگر دینی توش 5 میلیون و 6 میلیون وی ببن وجا که حد دیوان چنده یه زکات کدی چند بیدن دام دام بزانی سپاس. وعليكم السلام ورحمة الله وبركاته. بارك الله في برا. نسبة بسيارة زكاة ماركت و دكانا محل تجاري كاديا چاو بيتن و بتايبتي اوید کو دین الدف خلقی هی و خلقی دین السروانه هی شرکات دین السروانه هی اف بسیار هنه گلکش دکان دارا خدان المارکتا مارکتا رمضان آراسته ما مستایت آینید کن. هم ده بجیم بسم الله الرحمن الرحیم و به نستعین. او تشتی خدان عرض کتن بو تجارت بجنه عروض التجاره. اف عروض التجاره تنه زکات دا واجبه هر گاوکا گهشت حد زکاته. حد زکاته جی کو او تشتی تا عرض کری بو تجارت دکاناتا مارکتاتا محلتا تجارت سیارت تا نوی تو تجارت پید کی یان جی مشروعه که پازیه چیلا مریشکا غیری وانایا انسانی هی تجارت بخود کتن هر تشکی هبیتن قطعا يتكري بو تجارته اف تشتهنه یکو مروفی دانه بو تجارته هر گاوکا قیمت وی 85 غرام زیری ببین او پتر و سالی سر دا بوریتن زکات دا واجبه. لو ما جیم دبیشن او کسی دکان خو دانن دکان ای وکر مارکت اکا وکری و روژات وکری چند پارت دا ایک دبیش بونمونه 6 میلیون دا دبینش زکات لی نکفتی تو ده حساب که هر گاوکا بونه 7 میلیون و تشی کو تقریبا بای 85 غرام زری پی بیتن او تشی دکاناته و اگه بیت پاره 85 غرام زری پی بین آها و روژه تا ده حساب که بونمونه ایکی هیواسه و روژه تا ده حساب که حتی سالا دیو دا ایکی هیواسه تو ده ای جاره کدی دکان خو قیمت که مارکت خو قیمت که و ای ده بیت انش زحمت تقریبی چکه یعنی نه الا هیر و هیر تقریبی چکه بس چل سر ملت خونه هله هنده که زیده ایجی پاوجه سر دا تو گناهکار نبی تقریبی حساب که اوه سالاب دیو دا ایکی هیواسه تو ده حساب که آیا هر 7 میلیون و نیف آنجام بجین بای 85 غراما یه زیری تدا ما و پتر لهات اگر هند تدا هبید و پتر لهات بیتن هنگی زکات السر واجبه توش وی دکانه هنه بده ده چند دم ده حساب که بای چند ده دکانه بای 10 میلیونه همه هر وکی پاره ده هر میلیونه که 25000 هر صده 2500 هر 10000 ربعك و صد ده حساب که یعنی تو شیجی پاره خو همی دابشی چل که بس سهلتره پاره تا چنده همی دابشی چل بگه بونمونه 10 میلیون 20 میلیون و 530 هزار دابشی چل چند درکفت او زکات تهنده حتی مبلغ چند بیتن دقیق ده بوده در اخیتن دابشی چل باشه دکان ده ام چه حساب بکن ناف مارکت دا انجی مثلا معمل دا یا انجی ام بجین مشروع جلای مریشکا غیریوانه یه بازی ام چه حساب بکن ام ده بجین تو دیوان تشتا حساب که یه کرین و فروتن سر حس تیتا کرن بونمونه یکی 10 برادت دکان خدا مارکت دا تی شربت و تزیاتیات یه تیتا آیا ده براده حساب کن؟ نه چونکی او نه برادات فروشی تو کریتن براده بس یه تشتت کرین و فروتن تیتا تیتا او تشتت کرین و فروتن پیت تیتا کرن تو دیوان حساب که رفات که دکان نه حساب ناکت میزه کرسی که حساب ناکتن او تشتت کو مثلا کرین و فروتن سر نبید براده کادانه یا مازنه حساب ناکتن هر وصافت مثلا معمل او مثلا مگوتی مشروعا او آلتت او کارتینن آمیرت کارتینن حساب ناکن بس تشتی کرین و فروتن سر بید دیوان حساب کن باشه باشل دینا بکن او دین دکان دا. Ew ê te li ser xelkê hey dê carê êne wan e. Ew deynê te hewa li ser xelkê hey tu dê sehkê dike du qisim. Ew deynê ku misoger dê êne ve ew deynê ku tu ê jê bihîvî. Ew deynê misoger dê êne ve û tu piştrastî çi gava te vê dê bû te êne nû an jî wextê wan çendeka diye dê êne ve ev ê te jî tu dê digel hesêb bikey digel malê xwe û dê zekatê jê dey. Taban urûd tîcare ka çend dikana te ve heye û ew ê te fayde jî kirî dê digel hesab bikey. Bo nimûne ji dikanê te bixwe 5 milyonê dane mal. Yê dikanê 10 milyon dê wan 5 milyonê ji gel hesêb bikey û dê zekata xwe jê dey. Me gotî ew deynê ku misogerin dê zivirin wan wextê wan nêzîk e dê gel hesêb bikey û dê zekata wan jî dey. Ew deynê ku tu jê yê bihêvî bî an jî tu dizanî naîn neve pê çênabîtin tu wana nadey hesêb nakey. Dê hingî dey wextê ku tu werdigirî. Wextê te wergirtin piştî 10 salê dijî bî dê zekata salekê bi tenê jê dey. Ew deynê xelkî li ser te hey pa dê çirekey. Ew deynê xelkî ser te hey. Eger hindek deynin te tiştê pê kiriye dikanê re û ew tişt hêşta neçûye te nefirotiye tu dê wî ji ber kujî. Ema yekî bo nimûne bo nimûne şerîkek e. Şerîkekê bo te çend tişt înan bayê 10 wereqa tişt înan. Tiştê şerîkê hêşta te bayê sê wereqayê firot. Bayê heft wereqayê may û deynê wan jî hêşta li ser te. Tu dê sê wereqa hesêb bikey çunkî te bayê sêyayê firotî. Ew heft wereqê mayî hêşta deynê wan te neda û tiştê wan jî te nefirotiye yanî neyê te ye. Te heqê hê tu wî ji ber bikujî paşî yê dî hesab bikey. Û vî şekilê henê tu dê zekata dikana xwe marketa xwe hesêb bikey û dê ji derê xî û dê de wan kesa yêt musteheq. والحمد لله رب العالمين. وبسنة الهادي تنار طريقنا نور به يستبصر الثقلان فيض الهداية للقلوب وماؤه كالغيث يروي مهجة الظمآن.